بنجاہی سرکار ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ مزنیں کچ ءَ گیشی کتگ۔ پیٹرول نہاد ءَ 137 کلدار 23 پیسہ گیشی کنگ ءَ پد پیٹرول یک لیٹرے 458 کلدار پیسہ مقرر بوتگ۔ ہائی اسپیڈ ڈیزل نہاد یک لیٹر ءِ سرا 184 کلدار 40 پیسہ گیشی کنگ بیتگ۔ امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، حکومت ءِ پیٹرول نہاد ءِ گیشی ءَ رد کنیں، مروچی تیوگیں ملک ءَ زہرشانی کنگ بیت۔ حافظ نعیم الرحمان ءَ وتی بیان ءَ گوشتگ، پیٹرولیم مصنوعات ءِ گیشی ناقابل قبول اِنت۔ کوئٹہ ءِ دمگ کچلاک ءَ کلی کتیر ءَ ناشناسیں مردم ءَ یک ورنائے کشتگ، آئی ءِ لاش گونی ءَ بند کتگ، پدا ویرانگ ءَ دور داتگ۔ مروچی سہب ءَ لنک روڈ ءَ آئی ءِ جسم ءَ تیر ءِ نشان موجود بوتگ۔ پولیس ءِ ردا کشگ بوتگیں ورنا ءِ عمر کساس 25 سال اِنت۔ بنو ءِ تھانہ ڈومیر ءِ سرا وت کش ارش بے سوب جوڑ کنگ بوتگ۔ وت کش ارش کنوک تھانہ ءِ ڈن ءَ سول آبادی نشانگ جوڑ کتگ۔ وت کش ارشکار سئے زالبول ءُ چکاں ہوار پنچ بے گناہیں مردم کشگ بوتگ، چار مردم ٹپی۔ ایران ءَ امریکی طیارہ بردار آبی گراب ابراہم لنکن ءِ سرا ارش کتگ۔ پاسداران انقلاب دژمن ءِ ہلاپ 19می لہر ءَ یو ایس ایس ابراہم لنکن نشانگ جوڑ کتگ۔ پاسداران انقلاب ءِ ردا امریکہ F-35 گراب نشانگ جوڑ کنگ بوتگ، ہما کہ ایرانی سیمسرا تباہ بیتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر محمد اورنگزیب ءَ گوں امریکی ناظم الامور نٹالی بیکر ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ امریکہ ءِ نیام ءَ بیپار، سرمایہ کاری، توانائی کمک گیش کنگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ کراچی ءِ جتائیں دمگاں گوستگیں روچ ءَ بوتگیں ہور ءِ آپ انگت ءَ جمع اَنت۔ سپریم کورٹ، کراچی رجسٹری، سندھ اسمبلی، پاکستان بیرک ءِ نزیک انگت ءَ آپ موجود اَنت۔ ایشی ءَ ابید حسن اسکوائر، صفورہ چورنگی ءِ نزیک آپ جمع، شہر ءِ بازیں دمگاں انگت ءَ مزنیں کچ ءَ آپ موجود اَنت۔ سانگھڑ ءُ آئی کشکر ءَ تیوگیں ملک ءَ چہ وقفہ وقفہ ءَ ہور ءِ رد برجاہیں۔ ہور ءَ پد گرمی نمی ءِ زور کم بیتگ ءُ چہ موسم وشنود بوتگ، جبکہ ہور ءِ نیام ءَ لین ءِ بندش ءَ شہری مشکلانی آماچ اَنت۔